بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، 7 تاریخ ہے صفر المظفر دی، 22 تاریخ ہے جولائی دی، 7 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ بسم اللہ ٹاؤن ہے کوٹ چھٹہ دے وچ۔ اتھاں ہک افسوسناک واقعہ تھئے۔ پاکستان دے ادارے جیڑھے ہن نا، اے ودھن جرم کوں کنٹرول کرݨ دے واسطے۔ او کہانی اڳوں ڄل کے میں تہاکوں سݨوینداں کہ کیویں کنٹرول کریندے ودن۔ ہݨ حکومت ساݙی کنے، ریاست ساݙی کنے غریبیں دے حالات ٹھیک کرݨ دا کوئی فارمولہ کائنی۔ غریبیں کوں مکاوݨ دے اتے عمل پیرا ضرور ہن۔ ہݨ میں ذکر کریندا پیاں 20 سال دے ہک نوجوان دا، کلیم دھمرایا جیندا ناں ہے، کوٹ چھٹہ دے بسم اللہ ٹاؤن دے وچ اوندی کلینک ہئی۔ عطائی ڈاکٹر ہا، گولی ٹکی لوکیں کوں ݙیندا ہا، چار پیسے کمیندا ہا نوجوان، پتہ نہیں گھر کوں چلائی کھڑا ہا یا اوندے کیا کیا خواب ہوسن، کیڑھے کیڑھے چیزیں واسطے او کریندا پیا ہے کم۔ کیونکہ ریاست نے ہر جاہ دے اتے تہاکوں M B B S doctor available کر ݙتن، تہاکوں ہر جاہ دے اتے عمدہ ترین ہسپتال ݙے ݙتن، تہاکوں دوایاں جس قسم دیاں ہوون او مفت ملدیاں پئن۔ تساں کیوں ویندو اینجھے عطائیں کنے؟ انہیں کوں کیوں دکان دے اتے ٻہݨ ݙیندو؟ پنجاب پبلک ہیلتھ کیئر نے ونڄ کرائیں ایندی دکان کوں سیل کر ݙتا ہے۔ اچھا، میں جیویں تہاکوں آکھیا نا، خواب ہوندے رہندن، ٻہوں سارے لوکیں دے خواب ہوندے رہندن، اے ذرائع ہوندے رہندن رزق کماوݨ دے۔ او نوجوان ہی کمیندا ٻیٹھا، لیکن ساݙے جیڑھے ادارے ہن، او متحرک ہن ماشاءاللہ۔ لا قانونیت کتھے کرݨ نہیں ݙیوݨی انہیں۔ ہوندے تحت ونڄ کرائیں ایندے کلینک کوں سیل کر ݙتا نے۔ ایندے کلینک سیل تھیوݨ دی خبر ہی نوجوان کوں جو ملی ہے نا، ایں چھودے کوں ہارٹ اٹیک تھئے، مر ڳئے۔ کتنی خوبصورت پیارا نوجوان ہے، ݙیکھو تو سہی۔ اے اپݨے گھر واسطے، جھڳے واسطے کتنی اہم آ، اے انہیں کنوں ونڄ تے پچھݨ دی ضرورت ہے۔ افسر صاحب، تہاکوں بڑی مبارکباد ہووے، تساں ہک جرم کوں روکے اور ہک مجرم دا خاتمہ کیتے ہوئے معاشرے دے وچوں۔ Well done, very good. ہݨ میں قانون نافذ کرݨ والے ادارے یا انہیں دے پالیسیاں دے حوالے دے نال ڳالھ تاں کریندے ٻیٹھوں۔ ہݨ ٻی ہک ڳالھ ہے کہ ڈکیت ہن جیڑھے نا، جنہیں دے اتے 16 پرچے، 20 پرچے، 30 پرچے، پرچے کیندے؟ راہزنی دے، قتل دے، اقدام قتل دے، اغوا برائے تاوان دے، ڈکیتی دے، ہینیس کرائم ہن، سنگین جرائم، انہیں دے 20 20، 30 30 ایف آئی آراں۔ انہیں ڈکیتیاں وی مارین، انہیں قتل وی کیتن، انہیں بندے زخمی وی کیتن، انہیں موٹر سائیکل ہک کھسیندے ہوئے کہیں مزاحمت چا کیتی ہے، انہیں گولی وی مار ݙتی ہے۔ انہیں کیڑھا جرم ہے جیڑھا نہیں کیتا؟ بندے اغوا کیتن، بھتے گھن کرائیں انہیں کوں چھوڑیا نے۔ ٹھیک ہے۔ ہوندے بعد حکومت ساݙی ٹل مارے انہیں کوں پکڑݨ دی کوشش کیتی ہے۔ حکومت ساݙی انہیں دے کولوں نہیں ونڄ سڳی۔ کوئی انہیں دا کجھ نہیں کر سڳیا۔ بالآخر پالیسی لانچ تھئی اسی ساݙی ریاست پاکستان دی کہ بابا ہتھیار سٹو، تہاکوں کجھ کائنا آکھیا ویسی۔ پچھے گودے بھتار ہی وچ پئے ویندن، انہیں کوں گارنٹیاں شورٹیاں ݙے کراہیں تے۔ اچھا، جیڑھے لوگ ہن نا چھودے، مسلسل بد امنی کنے، امن و امان دی خرابی کنے، خوف خطرے کنے گھبرا کراہیں، او ہی آہدن یار ٹھیک پالیسی ہے گورنمنٹ دی، وے آؤ یار، ہیں پاسے آؤ، مہربانی کرو، چھوڑو جرم دی دنیا کوں۔ اچھا، ولا پولیس آلیاں کوں یا اداریاں کوں اے ہدایات ہی اساں ݙیندے ٻیٹھے ہوندوں کہ یار انہیں نال دھوکا نہ کرائے، انہیں کوں پکڑ آیو، انہیں نال ہݨ ٻیا زیادتی نہ کرائے۔ ٹھیک ہے، ہݨ پالیسی ہے گورنمنٹ دی اوور آل چل ڳئی ہے، کچے دے وچوں بسم اللہ پڑھی نے، کچے دے وچ جیڑھے ہینیس کرائم، بڑے بڑے مجرم جرم کرݨ والے، جنہاں دا ہک ناں ہا جرم دی دنیا دے وچ، او آئن، انہیں اپݨا ہتھیار ݙتے گورنمنٹ کوں، انہیں کوں معافی مل ڳئی ہے۔ شام کوں زلفیں کوں کنگھی پھیر کراہیں، استری والے کپڑے پا کراہیں، بازاریں شہریں دے وچ پھردے ودے ہن۔ ہݨ میں ڈی پی او دے آفس دے وچ نہیں ونڄ سڳدا۔ او جیڑھے ہن بندے، او ونڄ کراہیں ڈی پی او دے دفتر وچ کھڑ کراہیں ڈی پی او صاحب نال ٹک ٹاک دیاں ویڈیو بݨا آندن۔ کھڑین تھیاں انہاں دے اکاؤنٹ تے ݙیکھ سڳدو۔ ٹھیک ہے بابا، انہیں کوں ایکسیس ݙتے ہوئے، معاشرے دا ہک حصہ بݨݨ دا موقع ݙتے پئے، گڈ۔ اوندے بعد سئیں آ ڳئن مریدا نوکاݨی صاحب۔ انہیں ہی پالیسی دے تحت فائدہ چاتا ہے۔ انہیں کوں چنڳی بھلی زمین ہی ݙتی نے، انہیں پھل پاتن، سیرھے پاتن۔ او میں حیران ہاں، ہک صحافی انہیں کنے سوال پیا کریندا ہے، سئیں ہݨ تہاݙا سیاست اچ ہی آوݨ دا پروگرام ہے؟ جے اسیں ایہو شعبہ بچدا ہا سیاست آلا، انہیں کوں آوݨا ہی چاہیدا ہے۔ ٻئے پہلے ایہو جئے نہیں ودے تے مریدا نوکاݨی آ ڳیا سیاست تے کیڑھا فرق ہوسی؟ اچھا، اوندی دیکھا دیکھی اے سلسلہ چل پئے۔ جیلے ویلے ڈکیٹیں ݙٹھے نا چوریں، ٻلی ہݨ کشا کائنی پئے آہدے، معافی ملدی ویندی ہے۔ آؤ بھئی، اساں ہی ڄلدے پیوں، تساں ہی آؤ پئے۔ ہݨ پہلے ابراہیم چکراݨی صاحب جیڑھا ہے نا لادی، خدا بخش چکراݨی دے بھرا جیڑھا ہے، او سرنڈر کیتا ہے اپݨے کوئی ست اٹھ ساتھیاں سمیت۔ انہیں تریں چئوں ݙیہاڑیاں دے بعد اپݨا کار گھدی ہے۔ کار ہی کوئی کروڑ کھن روپے والی گھدی نے۔ او ہݨ فورٹ منرو پھردا ودے، کلا فالے کاٹن والے کپڑے پاتی ودے، اپݨا مزے لائی ودے، گودا بݨیا ودے، دعوتاں ودا کھاندے۔ ٻہوں سارے بندے جیڑھے ویلے گاڑی شاڑی گھدی ہسی کروڑ کھن روپے دی، انہیں آواز اٹھائی ہے کہ بھئی جنہیں لوکیں کوں لٹ کھادا ہوئے، جنہیں دے موٹر سائیکل کھسے نے، مݙیاں کھسے نے، انہیں دا تاں کوئی ازالہ کرو، اچھا بجائے ایندے کہ کروڑ روپے دی گاڑی تے تساں چڑھو۔ ولا جیڑھے میں جئیں روشن خیال ہن، او سوشل میڈیا دے اتے آ ڳئن کہ یار ہک بندہ جرم دی دنیا چھوڑ کراہیں تے چنڳا بندہ بݨݨ دے واسطے آ ڳئے، یار اونکوں جیوݨ ݙیو یار، یار اونکوں تنگ نہ کرو۔ آ ڳئے، معاشرے دا حصہ بݨ ڳئے، اوندی حوصلہ افزائی کرو۔ ٹھیک ہے سئیں، حوصلہ افزائی تھی ڳئی ہے۔ اڄ کوئی معاویہ چکراݨی گینگ ہے، اوندے جیڑھے ہن 11 بندیاں سرنڈر کیتے۔ وݙا وݙا طوفان قسم دا اسلحہ حکومت کوں ݙتے نے۔ ڈی پی او صاحب، آر پی او صاحب کھل کھل کراہیں انہاں دے نال فوٹو ویڈیو پئے بݨویندے ہن۔ فوٹو سیشن تھئے باقاعدہ۔ لکھیا کیا ڳئے؟ قتل، اقدام قتل، ڈکیتی، راہزنی، اغوا برائے تاوان جیسے دیگر سنگین مقدمات میں ملوث 11 ملزمان نے قانون کی عملداری کو تسلیم کرتے ہوئے خود کو حوالے کر دیا۔ او میݙا سوہݨا، قانون دی حکمرانی ہوں ویلے آئی جیڑھے ویلے اے اپݨی مرضی کنوں بغیر تہاݙی مرضی نال ٻدھے ٻیٹھے ہوون ہا۔ تساں تے اڄ تئیں ٻدھا نہ انہیں کوں۔ میں حیران ہاں، اے فوٹو سیشن کرویندے ہوئے کجھ نہیں تھیندا۔ اچھا، میکوں اے ݙسو، اے جرم جیڑھے ڳݨوا پئے ݙیندو، اے قتل، اقدام قتل، ڈکیتی، راہزنی یا دیگر کوئی سنگین مقدمات ہن جیڑھے، انہیں دا ہی کوئی مدعی تے ہوسی۔ کہیں کوں ماریا تے انہیں، کنا قتل ایویں چھڑا لکھیج ڳئے کاغذاں وچ، بندہ موئے تے قتل لکھے وے نا، کہیں کنوں ڈکیتی تھئی ہے تے ڈکیتی لکھی وے نا، کنا ایویں لکھدے ڳیو۔ او بندے کیݙے ویسن؟ بندے تاں اوہی ݙیہدے ٻیٹھن جیڑھے ویلے ویڈیو پیاں بݨدین، سہرے پئے پویندن، مبارکیاں پیاں ݙیویندین، لوک پئے آندن، واہ واہ پئی تھیندی ہے۔ کھلے عام جیڑھے ویلے او پھردے ودن، انہیں دے دل دے اتے کیا گزرسی؟ انہیں دا ازالہ کیا کیتے وے؟ موٹر سائیکل ہنائیں دی ہوندی ہئی، اے جھلیندے ہن، ݙے چا، او نہ ݙیندا ہا، اے گولی مار ݙیندے ہن، پرلا مر ویندا ہا، اے موٹر سائیکل چھکیندے تے ویندے، اوندا کیا بݨیا؟ اچھا، کہیں کوں قتل کرݨ، کہیں دی کوئی چیز زورے تے کھسݨ، کہیں کوں اغوا کرݨ، کہیں دی زندگی کوں خطرے سٹݨ، ہیں کنے وݙے جرم کوئی ٻئے ہن؟ اگر انہیں جرمیں دی وی معافی ملݨ پئے ڳئی ہے، تے پچھے لوکیں دے وچ اے تاثر زور پکڑیسی کہ بھائی جان، گھنو بندوق، ونڄو، جرم کرو، ماری آؤ، کھسی آؤ، لتاڑی آؤ، جیں کوں جو کر سڳدو، اڳوں ڄل کریں ولا معافی چا گھنسوں۔ حکومت معافی ݙے ݙیندی ہے، فلانے کوں ݙتی ہے نے، فلانے کوں ݙتی ہے نے۔ یا او بندے جنہیں دے نال ناانصافی زیادتی تھئی ہے، او اپݨا انصاف گھنݨ دے واسطے آپ ہتھیار چاون۔ او یار، میں تے حیران ہاں، اتنی سنگین قسم دے جرم کرݨ والے لوکیں کوں معاف کر کراہیں انہیں کوں شام کوں آکھے وے گھر ونڄو۔ جیڑھے ویلے فوٹو شوٹو بݨ ڳئن، ویڈیو شیڈیو بݨ ڳئن، انہاں کوں آکھے گھر ونڄو۔ یار، ایسے کرمنل مائنڈڈ لوکیں دی دنیا دے وچ ہک سائیکولوجیکل کاؤنسلنگ تھیندی ہے۔ نفسیاتی طور دے اتے انہیں کوں کئی ݙیہاڑے لیکچر ݙتے ویندن کہ تساں جرم کریندے آوے، جرم دی دنیا اچ رہندے آوے، او دنیا ٹھیک کائنا آوے، انہیں دی ذہنی تربیت کرو کہیں طرح وے۔ کشک ہے نا، انہیں کوں ولا ہوں معاشرے دے وچ چھوڑ ݙتے وے۔ میں جیڑھا کجھ سوچیندا، میں اے سوچیندا پیاں کہ انہیں لوکیں معافی گھن گھدی ہے، اے معاشرے دا حصہ بݨ ڳئن۔ لیکن جیڑھا مزاج دے وچ ہوندے پیا نا کم، او آسانی نال نہیں نکلدا۔ ہمیشہ جرم دی سزا ہوندی رہندی ہے، معافی غلطی دی ہوندی رہندی ہے۔ اے جرم ہن کہیں کوں قتل کرݨ، اے جرم ہے کہیں کوں اغوا کرݨ، اے غلطی نہیں۔ تساں جرم دی معافی ݙیوݨ پئے ڳیو، پچھے کیا بݨسی؟ عالمی قوانین اے آہدن کہ جیڑھا جرم ہے، اوندے بینیفٹ کنوں زیادہ جیڑھے ویلے اوندے اتے جرمانہ کریسو، تاں اوں جرم دا خاتمہ تھیسی۔ مثال ہے، ہک بندے کروڑ روپے دی کرپشن کیتی ہے، اوندے اتے 1 کروڑ 10 لکھ روپے دا جرمانہ لیسو، تاں اونکوں احساس تھیسی کہ میں جرم کیتا ہا۔ اگر 1 کروڑ روپے دا جرم کیتے، تاں اوندے اتے 10 لکھ جرمانہ لا کرے، 90 لکھ ہی او چا ڳئے، جرم کوں پچا ڳئے، ولا جرم نہیں رک سڳدا۔ میکوں اے حیران کن پالیسی حکومت دی سمجھ نہیں آئی۔ تہاکوں سمجھ آئی ہووے تاں کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙی عزت، شان، شرم دی خیر کرے، تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔